مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ گوستگیں چیزی روچ ءَ پیسر ما دیستگ کہ ملیر ءَ سید ہاشمی ریفرنس لائبریری کہ استیں، آئی ءِ مسمار کنگ ءِ حوالہ بازیں حال شنگ بوگ ءَ ات۔ انچو کہ گوستگیں یک دو سال ءَ پیسر اے معاملہ کہ استیں دیما اتکگ ءُ چرشی ءَ پد گوشگ ہمے بوتگ تو ما یک پروگرامے ہم کتگ تو آ پروگرام ءَ دمگ ءِ ایم پی اے کہ استاں آ یقین دہانی کنائینتگ کہ آ لائبریری ءَ ہچ وڑا مسمار بوگ ءَ نہ ایلاں۔ بلے گوستگیں روچ ءَ ما دیستگ کہ یک رندے پدا ما گندیں کہ ملیر ایکسپریس وے یا آئی ءَ سندھ حکومت ءَ نوکیں نام شاہراہ بھٹو ءَ داتا۔ تو ہمے حوالہ کہ استیں گوشگ بوگا ایں کہ لائبریری زدا پیداکیں یا آئی ءِ انٹرچینج ملیر ایکسپریس وے تو پمیشکا لائبریری کہ استیں مسمار کنگ بیت۔ دومی نیمگ گوستگیں روچ ءَ ہما زمین کہ استیں ہمدا لائبریری موجود ایں، عظیم دہقان تو آ ہم دزگیر کنگ بوتگا و آئی ءِ دزگیری ءِ خلاف ہم دیستگا کہ احتجاج کنگ، روڈ بند کنگ بوتگا و چرشی ءَ پد آ رہا کنگ بوتگا۔ آئی رہائی ءَ پد معاملہ کہ استیں انگت ءَ گیش و گیوار نہ بوتگ۔ چونکہ سید ہاشمی ریفرنس لائبریری کہ استیں آ یک علمی و تحقیقی مرکزے، پروفیسر صبا دشتیاری ءِ جہدانی برورد ءَ اے لائبریری کہ استیں جوڑ کنگ بوتگ۔ وتی کمک ءَ وت اے لائبریری کہ استیں یک وانگ ءِ مزنیں یک بنجلے، بلے ایشی ءِ باوجود کہ استیں ما گندیں کہ سندھ حکومت ءِ منصوبہ اے لائبریری ءَ مسمار کنگ ءِ کوشش ءَ کنگ ءَ انت۔ تو لائبریری کہ استیں یک ادارہ ءِ، یک لائبریری ءِ، اودا وانگ و زانگ ءِ یا علمی یا تحقیقی پٹ و پول ءِ بازیں مواد موجود انت۔ بلے بدقسمتی ایش انت کہ سندھ حکومت کہ استیں یکیں لائبریری ءَ کہ یک سرکاری لائبریری ہم نہ انت، آ لائبریری کہ استیں وتی کمک ءَ وت چلگ ءَ، بلے ایشی ءِ باوجود ایشی ءَ را مسمار کنگ ءِ دور دیگ ءِ کوشش کنگ بوگ ءَ انت۔ تو اے وھد ءَ اگاں چارگ بہ بیت تو ڈپٹی میئر کہ استیں آئی تعلق چہ ہمے دمگ ءَ ملیر ءَ انت۔ تو سے ایم پی اے، دو ایم این اے کہ استاں آ ہم ہمے علاقہ ءَ منتخب بوتگاں، بلے ایشی ءِ باوجود کہ استیں آ وتی سرکار ءَ اے گوشت نہ کناں کہ اے لائبریری کہ استیں وڑے نہ وڑے ءَ رکینگ بہ بی یا ہما انٹرچینج ءِ نام ءِ سرا اے لائبریری ءِ مسمار کنگ ءِ کوشش کنگ بوگ ءَ انت تو آ اے جاگہ بدل کنگ بہ بی۔ بلے دومی نیمگ ءَ مزنیں بدبختی ہمیش انت کہ لائبریری آ یک قومی مڈی اثاثہ ادارہ ءِ تو آ چے وڑا رکینگ بی و ایشی ءَ را بلوچ سوسائٹی ءَ کراچی ءَ جہمنندیں مزنیں کساسے ءَ بلوچ کہ استاں چے وڑا رکینت کت کناں۔ تو ہما مردم کہ استاں چونکہ عظیم دہقان صاحب آ گرفتار کنگ بوتگ تو ما کوشش کتگ کہ مروچی موقف ءَ بزوریں، بلے آئی ءَ مروچی وتی موقف ہمیش کناں، آئی ءَ میٹنگ ءَ گوشتگ کہ میٹنگ ءَ مصروف ایں، آ وتی موقف ءَ دات کت نہ کن۔ چونکہ کراچی ءَ پاکستان پیپلز پارٹی کہ وھدائی سندھ ءِ حکومت ءَ اگاں پش کپتا تو آئی ءِ مزنیں احسان کہ استیں ہما بلوچ علاقہ آں کہ اودا آئی ءِ یک ووٹ بینک موجود ایں، او آئی ءِ ایم پی اے، ایم این اے یا شہری حکومت ءِ نمائندہ، بلدیاتی نمائندہ ہمیدا منتخب باں۔ لیاری بہ بی، ملیر بہ بی یا دگہ بلوچ علاقہ کہ استیں آنی ووٹ بینک ءِ مرکز کہ استیں ہمے دمگاں و پاکستان پیپلز پارٹی ءِ ووٹ آں۔ بلے ایشی باوجود پاکستان پیپلز پارٹی کہ استیں آنی واسطہ چوشیں کوشش یا جہدے کنگا نہ ایں کہ آہانا فائدہ برسی۔ اگاں دگہ چیزے کت نہ کن تو آ بلوچ ادارہ کہ استاں آنی رکینگ ءِ کوشش ءَ بکن۔ تو یک مزنیں سوالے چست بی کہ ہمے نمائندہ مروچی احتجاج کناں، زہرشانی کناں، بلے ایشی ءِ بنیادی وجہ پاکستان پیپلز پارٹی حکومت ءِ، چونکہ سندھ حکومت ءِ پروجیکٹ ءِ، اگاں باندا لائبریری مسمار کنگ بیت تو ایشی ذمہ دار ہم سندھ حکومت ءِ، پاکستان پیپلز پارٹی۔ تو ہمے حوالہ گپ تران کنیں پروفیسر رمضان بامری صاحب کہ آ سید ہاشمی ریفرنس لائبریری ءِ سروکیں، آئی ءَ گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم۔ والسلام۔ ڈاکٹر صاحب، وتی باز منتوار تو وت کشتا مراگش ءَ ہوار ئے۔ تو سر، چونکہ ما گندگا ایں کہ سید ہاشمی ریفرنس لائبریری تو اے یکیں بلوچ قومی ادارہ یا پٹ ءُ پول ءِ بنجلے، اودا ہما بلوچی کتاب یا بلوچی زبان ءَ گوں ہمگرنچیں یا بلوچ تاریخ ءَ گوں ہمگرنچیں موجود اَنت، بلے ما گندگا ایں کہ لائبریری ادا چہ ختم کنگ یا ایشی مسمار کنگ، انچو کہ سال ڈیڑھ سال ءَ پیسر ہم کوشش کنگ بوتا، یک رندے پدا لائبریری کہ استیں آئی ءِ مسمار کنگ ءِ یا اے جاگہ چہ دور کنگ ءِ کوشش کنگ بوگا ایں۔ تو بنیادی طور شما چے سرپد بئے، ایشی ذمہ دار کئے او اے لائبریری کہ استیں، اگاں ملیر ایکسپریس وے یا شاہراہ بھٹو ءِ زدا پیداک ایں، تو ایشی جاگہ کہ استیں تبدیل بوت نہ کن یا ہما انٹرچینج ءِ ناما، تو شما چے سرپد بئے کہ کئے بنیادی ذمہ دار کئے کہ اے لائبریری ءَ یا اے بلوچ راجی مڈی ءَ ادا چہ دور کنگ لوٹی؟ عبدالستار، تئی لک منت و وش لک منت کہ مدام بلوچ ءِ و بلوچستان ءِ ہر ایشو ءِ سرا گپ جاں۔ من ترا اے بگوشاں کہ اے ہڈگی قصہ نہ ایں، اے قصہ 2022 ءَ چہ شروع ایں کہ اشانا ہما 2022 ءَ اشاں مارا ہمے بیہارے داتگ، ہمے کتابجاہ وتی چست بکنے۔ ما و حیران منتگیں کہ دنیا ترقی کا، علم و کتاب و وانگ و زانگ و پٹ پول و تحقیق چی و ادا کہ نہ کہ دگہ انچیں غیر قانونی کارے بوگا ایں، نہ کہ تو بگوش کہ ایشی ءَ کسی ءَ سرکار ءَ نقصان دیگیں، بلکہ ادا سرکار باید وت لائبریری و کتابجاہ و اکیڈمیز جوڑ بکن۔ سرکار وت اے کارا نہ کن، بلوچاں وتی واجہ شہید قندیل صبا دشتیاری ءَ 2003 ءَ ایشی ءِ بنہشت ایر کتگ ءَ واجہ لالا رند ءَ۔ پدا 2006 ءَ چہ باقاعدہ ملیر ءَ خاص کر بلوچانی واستہ یک شریں جو استی بنجلے جوڑ بیتگ، تحقیق و پٹ پول وانگ ءِ واستہ۔ اے اڑ و جنجال کہ 2022 اشاں شروع کتگ کہ جی وتی لائبریری چست بکنیں، مئے گڑا گپ ہمیشتا کہ ما قانونی بایدیں اشاں گوں مقابلہ بکنیں۔ چی سرکار ءَ، سرکار ءَ مقابلہ و نہ بی نا۔ ما شتیں عدالت ءَ، عدالت ءَ کہ وہدے ما پٹیشن داخل کو، گڑا اشان مئے پٹیشن چیز محترم اے واسطہ خارج کو کہ جی ادا ملیر ایکسپریس وے المی بایدیں ببنی۔ شمارا یاد ایں وش ءَ ما پروگرام کتگا، واجہ سلیم بلوچ ہم زرتگ، ایم پی اے حکیم بلوچ ہم زرتگ، ترا یاد ایں؟ بالکل۔ و ما ہمے گپ ہمارچیاں جتگ اتاں کہ اے لائبریری ءَ سرکار پسند نہ کنگیں، چونکہ بلوچ و بلوچی و بلوچستان نام ایشی پریں، ایشی ءَ زیان دئیگیں۔ ما ہمے دوران لس مجلس بزاں جنرل باڈی لوٹائیں، ما وتی مہلوک تر واجہ مارا صلاح بدے تا، مارا مشورہ تا ما چے بکنیں۔ گڑا مئے درائیں سنگتانی ہمے مشورہ ہے کہ ملیر ایکسپریس وے اے کہ ایشاں 2% مردمانی واسطہ یک آسودگی کارے جوڑ کتا، اے نہ لوٹاں کہ ملیر ءِ زمین، ملیر ءِ مردمانی ہما زند شر بہ بیت و آئی ءَ تنوال کنگ ءَ۔ ما ہمے گپ کو کہ واجہ ملیر ایکسپریس وے کہ بنگ ءَ گڑا مئے لائبریری ءَ نقصان بئیگ ءَ۔ آ وتی جاگہ ءَ چہ پدا کے ایم سی دگہ روڈ ءِ کشگ کشگ شروع کتا، لائبریری ءَ گیشتر نیما برگ ءَ۔ اے وجہ اے پروجیکٹ ءِ نام ءِ سرا بلوچ دشمنی شروع بئیگ ءَ، بلوچ ادارہ ءَ مسمار کنگا ایں۔ و ما ہمے گندگا ایں کہ بابا شما ایشی اگر کم کے تغییر بدیتا، تبدیلی بدیتا، اے لائبریری ءَ بچی، واجہ عظیم دہقان ءِ زمین ءَ بچاں، اے مردمانی، ملیر ءِ مردمانی بازیں زمین بچاں۔ تو ادا رکینگ بیاں، بلے سرکار ہما بے ضد ایں۔ اے مئے سنگتاں کہ کابینہ ءَ، سید ہاشمی ریفرنس لائبریری ءِ کابینہ ءِ لس مجلس ءِ دیوان ءَ اے فیصلہ کتا کہ ما اے چو مہ بیت کہ شپ ءِ نیما بیایاں، اشاں بپروشاں یا مئے کتاباں آس بدیاں، مئے مڈی روت۔ تو ما اشانی ٹرانسفر کنگ ءِ واستہ سنگتاں مشورہ کتگا کہ ما متبادل اشاں ٹرانسفر بکنیں، بلے ما گندگا ایں کہ اے سرکار ہمینچو کہ چہ 3 سال ما اشاں مقابلہ کنگا ایں۔ ما سیمینار کتگاں، ما مردمانی راجی مچی کتگ، ما مردمانی عدالت ءَ شتگ بیتگیں ملیر ءِ کورٹ ءَ، لیکن انگت تک سرکار مئے یک ہبرے زیرگ ءَ تیار نہ انت۔ تو ڈاکٹر صاحب، انچو کہ ما تو ذکر کو، ما پروگرام کہ ما کتگ ءَ تقریباً سال ڈیڑھ سال ءَ پیسر، تو سلیم بلوچ ایم پی اے ملیر آئی ءَ یقین داتگ کہ لائبریری کہ استیں ہر وڑا رکینگ بی، یک قومی، بلوچ قومی ورثہ ءِ۔ تو آیا دوبارہ شما رابطہ کتا، سلیم بلوچ ءَ علاوہ دگہ ایم پی اے، ایم این ایز کہ استاں، آ ہم بلوچ انت، تو آنی چے گوشگ ءَ، شمئے گپے بوتا اے حوالہ؟ الطاف جان، ما بچا رابطہ ءِ ہچ دروازگ نہ اشتا۔ ما ڈاکٹر مالک ءَ رابطہ کتا، ما پلانا ءَ رابطہ کتا، پلانا قومی مجلس توکا، قومی اسمبلی توکا بلاول بھٹو مخاطب کتا، گوشتا کہ بابا اے سید ہاشمی ریفرنس لائبریری کہ شہید صبا دشتیاری ءَ جوڑ کتا پہ بلوچانی مڈی، ایشی ءَ مپروش ات۔ ایشی ءَ شما وتی رکھنے ءِ جہد ءَ بکنے کہ ایک عام لائبریری نہ، یک ریفرنس لائبریری ایں۔ بلوچانی مڈی ایشی توکا، بلوچ تاریخ، بلوچ لبزانک، بلوچ زند ءِ درائیں مواد ایشی توکا ایراں۔ واجہ پلین بلوچ ہم گپ کتا، پلانا پہلی لوٹا، پلانا گپ کتا۔ پدا ما گندگا ایں کہ ہمیں سلیم بلوچ ہم شتگیں یک رندے نہ، بلے منی ہیالا بازیں رندا ما شتا میٹنگ کتا، گوشتا، ہنی مرچی ہمے میٹنگ ءَ آئی ءَ بوگ ءَ ایں کہ واجہ شما اے گپ ءَ کنگ ءَ کہ لائبریری نہ پروشی، اے لائبریری ءِ پروشگ ءَ سرکار ءَ لانک بستہ، آخر انی وت ہم گوشگ ءَ کہ لائبریری پروشی۔ شما اگر ایشی ءَ من ئے نہ من ئے، ما شمارا متبادل جاگہ ءَ دیں۔ ما وتی سنگتاں ڈاکٹر حمید ءَ ہم مشورہ کتہ، ما وتی سینئریں سنگتاں وتی کابینہ ءَ مشورہ کتہ، اگر اے شپ ءَ بیایں بپروشاں، اے مئے مڈی گار بباں، گڑا مارا چے کنگ لوٹی؟ گڑا سنگتانی فیصلہ ہمے بوتہ کہ ما پیسرا سجیناں چی وتی مڈی ءَ کتاباں بہ رکھینے، پرچہ جاگہ ءِ بدل بیت کت کن، زر ءِ بدل بیت کت کن، او ماڑی ءِ بدل بیت کت کن، بلے اے مواد کہ ایشاں زیان برسی، ہچ وڑا اشانی بدل نہ، اشانی متبادل بدل آرگ نہ بی۔ چیا کہ اے انچیں چیزاں، نایابیں چیزاں۔ انچو کہ شما وت ہم لائبریری ءَ زانے اتکگ ءُ دیتہ، بالکل۔ اے ہما کتاباں کہ واجہ شہید صبا دشتیاری ءَ دانگ دانگ، جاہ جاہی ءَ شتا، پٹ پول کتا، در گیتکا آرتا، ما زاناں بگوشاں کہ ہما اولی روچے کہ کتابے بلوچی چاپ بوتا، ماہتاکے چاپ بوتا، روتاکے چاپ بیتا، یا کجام بھی چیزے موادے بیتا، آ سید ہاشمی ریفرنس لائبریری موجود آں۔ نی اگر اے بیاں بپروشنت، نی ما وتی راج ءَ گوں ما تئی توسط ءَ، وش نیوز ءِ توسط ءَ اے دزبندی کناں کہ مارا بلوچ قوم مشورہ بداں، مارا چے کنگ لوٹی؟ آیا اے لائبریری رکھینگ ءِ واستہ فقط چند کابینہ ءِ مردم کافی ایں یا کل بلوچ ءِ نقصان ایں؟ رمضان بامری ءِ نقصان نہ ایں، الطاف ءِ نقصان نہ ایں، کل بلوچ ءِ نقصان ایں۔ نی بلے ما اے زانگ ءَ ایں کہ اشاں اے پندل سازتہ، مرچی نہ باندا آیوکیں وہدا اے مئے مواداں زیان دیاں۔ تو ڈاکٹر صاحب، دومی نیمگ ءَ مئے ہم گندگ ءَ انچو کہ 2022-23 ءَ تو گپ کو، تو آ وھدا ہم شما پٹیشن دائر کتگا، آیا آ وھدا کوئی عدالتی فیصلہ ءِ دیما اتکگا یا سندھ حکومت ءَ عدالت ءِ نیمگ ءَ گوشگ بوتگا کہ یا پروجیکٹ ڈائریکٹر کہ استیں ملیر ایکسپریس وے ءِ، آئی ءَ چیزے فیصلہ یا یک ورڈکٹ دیما اتکگا ہما دورا؟ بالکل واجہ، ما وتی پٹیشن داخل کتگا، بلے چونکہ ادے جج، ادے انصاف، ادے قانون، شما وش اتر زانے، شما کمے شنتہا ہے، بلوچستان حالات ہم بچار، ہر روچ جو سے معاملاتی بی، مردم رواں پٹیشن داخل کناں، مردم رواں ایف I R کاٹاں، بلے ہچ سنوائی نہ بی۔ ما ہمے وڑا ادا وتی مقدمہ زرتا، وتی کیس زرتا، ما عدالتا شتگیں، عدالت مئے کیس بیا جنبش قلم ریجیکٹ کتا کہ جی اے ملیر ایکسپریس وے ہر وڑا بنی۔ شما وتی ٹین ٹپراں جمع کنے برے ادا چے۔ ما پدا شتگیں واجہ سندھ حکومت ءِ کلچر ڈپارٹمنٹ ءَ، کلچر ڈپارٹمنٹ ءَ بھی مارا خاطر خواہ جواب نہ داتا۔ پدا ما آرکائیو شتگیں پروجیکٹ ءَ، آرکائیو واجہ کلیم لاشاری صاحب اتکا، آئی ءَ سیمینار کتا، مارا پہ زبانی گوشتا کہ یہ آرکائیو ڈسکاؤنٹ کتا، ڈسکلیئر کتا، گوشگ بیتا کہ جیسے آرکائیو ہے کہ بلائیں حصہ ہے، بہر ہے، بلے ما بدبختی پدا ہمیشہ وجہ ادا منوگر کس نیست، ادا کسی جو استے مئے ہبرا گوش دارگا تیار نہ۔ ما روڈ بند کنے، مارا گراں براں بند کناں، ما وتی پبلک ءَ کشیں، مارا گراں مسنگ پرسن کناں۔ نی تو وت بگوش کہ ادا اے بڈی اے، ما ادا تپنگ نہ زورتا، ما جنگ نہ کنگا ایں، ما قانونی سہارا زورتا، عدالت ءَ شتگیں۔ مئے زمین ملیر ءِ درائیں مردمانی برباد کتگ، غلام محمد میتگ ءِ ملیر ءِ زمین برتگ انت، واجہ عظیم دہکان ءِ زمین ءَ برگ ءَ آیاں۔ دیما تو سمو گوٹ ءِ زمین ءَ، آ کپا ملا عیسیٰ گوٹ ءِ زمین ءَ، داں کہ برو مہمان گوٹ ءَ، ہمینچو بلوچ آبادی ایں، آ اودا گیشتر متاثر بیگ ءَ ایں، بلے آ درستانی بدل بیت ایں۔ بدل نہ بیت ایں، اے کتابانی، اے مڈیانی تو مئے سنگتاناں مرچی ہمے وھد میٹنگ اش سلیم بلوچ ءَ گوں ایر کتا، بگندے نی ساعت 4 ءَ 5 ہمے وھد کہ ما ترو گپ آیاں، اودا میٹنگ جاری ایں۔ واجہ اکبر ولی ایں، جمال ناصر ایں، مئے دگہ سنگت اودا میٹنگ کنگ ءَ آیاں۔ نی مارا، ما پدا تئی توسط ءَ عرض کناں کہ مئے قوم نی مارا یک مشورہ بداں، نی مارا کنگی گیں چے، چیا کہ شہید صبا دشتیاری ءَ وتی ہونانی قیمت داتا، اے لائبریری جوڑ کتا، ظہور شاہ ہاشمی ءِ نام پر نے۔ ادا نہ تھنا بلوچ وانگ البتہ ما ترا اے گپاں بکناں، نہ تھنا بلوچ فائدہ چست کنے، بلے اے دمگا سندھی ایں، اردو اسپیکنگ آں، پشتون آں، دگہ مئے ہرچی کہ برادری بلے کراچی توکا آ کائگا ریسرچ کنگا آیاں، توکا بلوچ مڈی نے، اے باید ایں لائبریری مرچی سرکارا و ایم پی ایم این ایز ءَ ملینگا جوڑ بکتے۔ آ وت وتی کارے نہ کناں، وہدے کہ بلوچ ءَ وتی کمیونٹی بیس ءَ وتی مدد ءَ وت یک کارے شروع کتہ، آئی ءَ زیان کنگ ءَ مسمار کنگ ءَ لانک ءَ بستہ۔ تو سر، ما انچو کہ تو گوشگ ءَ کابینہ فیصلہ بوتگ کہ ہما لائبریری کہ است، انچو کہ بالکل تئی گپ راست ایں، باندا ماڑی جوڑ کنگ بی، چیزانی بدل کے، بلے ہما نایابیں مواد یا مٹیریل یا ہما پٹ ءُ پولی کتاب کہ استاں موجود آں یا پروفیسر صبا دشتیاری ءَ کہ استیں وتی تیوگیں زند ہمیشانی سرا داتا، یکجا کتگاں، مروچی یک علمی یا پٹ ءُ پولی یک ادارہ ای زانگ بی سید ہاشمی ریفرنس کتاب جاہ۔ تو آیا شمئے کابینہ ای فیصلہ کتا کہ کم از کم اگاں انچو کہ تو گوشگا ئے شپ ءِ نیم ءَ بیاہاں یا ایشی ءَ مسمار بکناں، ہما ہمے نایابیں مڈی کہ استاں آ زوال باں؟ تو اے فیصلہ شما کتا کہ وتی کتاباں یا ہما نایابیں مواد کہ استاں یا پروفیسر صبا دشتیاری صاحب ءِ ہما چیز استاں، آناں دگہ جاگہ شفٹ بکنے، اے فیصلہ حتمی ایں یا ایشی سرا انگا شما غور و فکر کنگا ئے؟ بچار، ما و کوشش کنگا کہ پیسر زمین رکھینگ بہ باں، لائبریری جند رکھینگ بہ باں، آخری نفس تک۔ اور واجہ دہکان اے لائبریری جند رکھینگ۔ ہاں، اے حکومت ءَ اے غیر تہذیب یافتہ مردمانی ذہنیت، آ ذہنیت انچیں باندا بیائیں بگوشاں کہ جی بلڈوزری ءَ ٹکرے جت، جی ماڑی پروشگ بی، کتاب رو ہاکانی چیرا۔ اگر ہمے پندلے بسازاں بیایاں تے دو نفر راہ بدیاں، ایشی ءَ جسے مان بگیجاں، آسے بدیاں، گڑا من تو رندا بش بش ورے نا۔ اچھا، من اے گپا یک عقلی گپے کنگا۔ مئے فیصلہ 25 دسمبر کہ نی پوشیگیں، پوشی مئے کابینہ نندیتیں، حتمی فیصلہ کنتیں، وتی راجا گوں ما کنیکٹ توکا ایں، ما واجہ ڈاکٹر حمیدہ گوں رابطہ توکا ایں، ما ڈاکٹر مہرہ گوں رابطہ توکا ایں، ما وتی ادیب و دانشوراں، ما صدیق آزاد چہ سویڈن ءَ، ناروے ءَ، آیاں گوں رابطہ توکا ایں، ما خلیج سنگتاں گوں رابطہ توکا ایں کہ درائیں مارا، درائیں مردم مارا اے گوشگا ایں کہ پیسرا وتی مواداں رکین ایت واجہ۔ جذباتی مہ بیت۔ اگر باندا نقصان رسیت، باندا کمیٹی جوڑ کناں، باندا چہ شارٹ سرکٹے بوتا یا ایشی کہ نازانتیں مردمے شتا غلطی کتا، تو چے کت کنے؟ ما بالکل مردمانی گپاں منوگریں۔ اگر اے مواد خدا مکن یا کہ شان نقصان برسی، مئے سجیں راجدپتر رو گار بی، مئے سجیں لبزانک رو گار بی۔ مئے شاعری ءَ نقصان بی، مئے نوکیں تحقیق کنوکیں ورنا ہم مواد نہ رسی۔ مئے نی پوشی میٹنگ ایں 25 دسمبر ءَ، نی ما حتمی فیصلہ پوشی کنیں انشاءاللہ۔ لیکن بانسل شما جو بلوچستان قوم پرست جماعت ہے، ڈاکٹر مالک صاحب شما نام گئے یا اے دگہ سیاسی جماعت یا ہما کہ آہاں راج دوستی قوم پرستی گپا جنا، آہاں گوں شما رابطہ کتا بلوچستان خاص طور پر؟ ما بالکل واجہ رابطہ کتا، ما تقریباً اکرم کا واجہ سینیٹر صاحب کا اکرم بیتا کا اودا ما اکرم رابطہ کتا، منی پرسنل منی جندہ اے گپ کتگاں۔ ما منصور واجہ نیشنل پارٹی لیڈر ہیں، آئی توسطہ ڈاکٹر مالک ءَ رابطہ کتا۔ ما واجہ تئی بگوشاں کہ انی ترا ما ڈیولپمنٹ گوشاں، اے ہبر کہ چو شنگ و تالان ہے، واجہ مولانا ہدایت الرحمان ءَ مارا زی رابطہ کتا کہ من وت کراچی ءَ پیداکاں، لائبریری ءَ وزٹ کناں، من اے گپا بلوچستان اسمبلی ءَ ہوں چست کناں۔ بچار اے لائبریری تہنا یک جماعت ءِ نہ ایں، اے لائبریری کل بلوچ ئیگ ایں۔ صبا صاحب ءَ گوشتہ اے لائبریری ءَ ہر بلوچے کہ بلوچی زبان ءَ گپ جاں، بلوچی لبزانک ءِ واہگدار ایں، بلوچی زبان لبزانک ءِ دوزواہ ایں، اے لائبریری ہمائی ئیگ ایں۔ نی واجہ مولانا ہدایت الرحمان ہم آ نی ہر چیزے بی، ما آئی نظریاتی مختلف آئی ما پسند بکناں مکناں، بلے آئی ءَ اے گپ کتا کہ ما کائیں لائبریری ءَ، ما لائبریری مسائل مشکلاتاں گوش داراں، شما وتی گپاں بکنیں۔ نی پیداک 28 تاریخ ءَ آ کئیت لائبریری ءَ وزٹ کن، ما وتی سجیں درد و دلاں گوشیں، ما قوم پرستاں رابطہ کتا، ما لبزانکی مردماں رابطہ کتا، ما پولیٹیکل مردماں رابطہ کتا، ما سندھ ایگریکلچر، سندھ کلچر ڈپارٹمنٹ ءَ رابطہ کتا، بلوچ ایم این اے، ایم پی ایز ءَ رابطہ کتا۔ ما چوشیں دروازگے نئیں کہ ما بگوشیں کہ واجہ چہ خدا ءَ چاریں، اے صبا صاحب ءِ مڈی ءَ، اے بلوچ ءِ مڈی ءَ برکینیت و ایشی ءَ مارا کمک بکنیت۔ بچار، ما پدا وتی بار بار اے گپا ریپیٹ کنگا آیاں۔ الطاف جان، اگر اے چیزاں نقصان دیت، باندا مارا ہچ جواب نی قوم ءِ دیما۔ ما گوشاں ڈگار بدل بی، ماڑی بدل بی، زرانی بدل بی، بلے اے موادانی بدل تاکہ ہزاراں سال بیت کت نہ کن۔ بالکل، بالکل تئی راستہ۔ باز باز منتواری پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب، سروک سید ہاشمی ریفرنس کتابجاہ، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑاداریں چاروکاں، چونکہ پروفیسر رمضان بامری صاحب کہ استیں، اے گوشگ ہمیش ایں کہ ما باز کوشش کتا، عدالتاں ہم شتگیں، ملیر منتخب ایم پی ایز اور ایم این ایز کہ استاں، آہاں گوں رابطہ کتا۔ ما ہم یک پروگرامے 2 سال پیسر، 1.5 سال پیسر کتگا تو سلیم بلوچ ءَ یقین دہانی داتگا۔ بلے ایشی باوجود کہ استیں سندھ حکومت ءِ پروجیکٹ سرجم کنگی ایں، چونکہ ایشی توکا ما گندیں کہ ہما بلوچ ایریا یا بلوچانی زمین یا بلوچانی ہما میتگ پیداکاں کہ اے ملیر ایکسپریس وے زدا کاں۔ چونکہ سید ہاشمی ریفرنس لائبریری، چونکہ بامری صاحب ءِ گوشگا آ یک راجی مڈی، اودا ہما مواد موجود آں، مزنیں تکانسری ءِ کشگا پد، مزنیں جفائی ءَ پد پروفیسر صبا دشتیاری صاحب ءَ یک جاگہ کتگاں۔ سید ہاشمی ریفرنس لائبریری کہ استیں، آ بلوچی زبان ءِ مصنف، شاعر اور عالم سید ظہور شاہ ہاشمی ءِ نام ءَ ایر کنگ بوتگ۔ تو سید ہاشمی ہما نامے کہ آ بلوچ ءِ مزنیں، بلوچی زبان ءِ مزنیں جہدکارے۔ تو اے لائبریری کہ استیں صبا دشتیاری صاحب ءَ، پروفیسر صبا دشتیاری صاحب ءَ جوڑ کتا، آئی ءِ بنیاد ایر کتا، آئی ءَ کنڈ کنڈا بلوچستان ءَ، بلوچستان ءَ ڈن تر و تاب کتا، زر مچ کتا، اے لائبریری کہ استیں چلائینتا۔ مروچی ہمے لائبریری کہ استیں رضاکارانہ بنیاد ءِ سرا چلگا ایں، و لائبریری ءَ وابستہ ایں مردم یا ممبر کہ استاں، آ سالانہ فیس ءِ بنیاد ءَ اے لائبریری ءَ یک حدے ءَ داں سر کنگا آں۔ تو بنیادی طور ءَ اے لائبریری کہ استیں، یک انچیں مڈی، بلے ما گندیں کہ چیزی قوت، چونکہ سندھ حکومت، آئی ءِ جو حکومت پیپلز پارٹی آئی ءَ را جو استیں تباہی ءِ نیمگا برگا ایں۔ ترقی ءِ ناما یا ڈیولپمنٹ ءِ ناما اے لائبریری مسمار کنگ کہ استیں، چونکہ بامری صاحب گوشگا اے چوڑا قابل قبول نہ ایں۔ تو سید ہاشمی ریفرنس لائبریری ہما جاگہ ایں، علم و ادب ءِ ہما خزانہ ایں کہ اودا بازیں سالاں چہ نودربر یا پٹ و پولکار یا ادیب کہ استاں، وتی پٹ و پولی کاراں کنگا یا ہما چیز بلوچی ادب و زبان ءِ بابت ءَ شمارا دست نہ کپی، بلکیں آ یکیں جاگہ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ کہ استیں دست کپی۔ بلے سید ہاشمی ریفرنس لائبریری ءِ گوما اے زیادتی زوراکی کہ استیں کنگ بوگا ایں، یک مزنیں المیہ بی اگاں اے لائبریری رکینگ نہ بو۔ او مین وجہ ہمیش ایں کہ ایشی ءَ ما موجودیں مواد کہ استیں، ہما راجی مڈی ءُ تاریخی ورثہ کہ استاں، آہانی رکینگ المی۔ تو ہمے بنیاد ءَ ما گندگا ایں گوستگیں روچ ءَ احتجاج، زہرشانی و ہما ماڑی کہ قائمیں لائبریری ءِ، اودا نذیر دہقان صاحب کہ استیں، ببخشے، عظیم دہقان، آئی ءِ زمین موجود ایں۔ تو ہمائی ءِ گرفتاری ہم دیما اتکگا و چرشی ءَ پدا رہا کنگ بوتگا، بلے اے وھدا انگتا اے حتمی فیصلہ نہ ایں کہ لائبریری رکینگ بیت۔ تو باز امکانات موجود ایں کہ لائبریری کہ استیں ہمے ڈیولپمنٹ یا ترقی یا لیاری، ببخشے، ملیر ایکسپریس وے ناما مسمار کنگ بہ بی و ہما راجی مڈی کہ استاں، یا کتابانی شکلا یا مواد شکلا رکینگ مباں۔ تو اے بلوچ راج ذمہ داری کہ ایشانا ہرچ وڑا برکینی، یک مزنیں المیہ بی اگاں اے راجی مڈی کہ است تاوان دیگ بوتہ، مسمار نام سرا آ ہم تباہ ببا۔ بریک زوری، پدا شمئے ہزمتا ساڑی بیں، گیشیں گپ تران کنیں۔ مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گپ ءُ تران کنگا ایں ماما قدیر ءِ حوالہ ءَ کہ ماما قدیر بلوچ گوستگیں روچا بیران بوتگا، آ وتی ہندی دمگ سوراب ءَ کل ءُ کسارت کنگ بوتگا۔ تو ماما قدیر کہ استیں آئی ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ حوالہ ءَ یک طویل اور دراجیں جہد ءُ جہدے کتا، 85 سال ءِ عمر ءَ آ بیران بوتا۔ تو ماما قدیر بلوچ کہ استیں آئی ءَ ما دیستہ کہ کوئٹہ پریس کلب ءِ دیما یک کیمپے جتا، آ کیمپ ءَ ہزاراں روچ گوستا و آ کیمپ ءَ کہ استیں آئی ءَ ہر وھدا سروکی کتا۔ آ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نام ءَ آ یک گلے جوڑ کتا کہ چیئرمین ہم بوتا، بلے وھدا وائس چیئرمین ءِ بستار ءَ کارا بوتا۔ تو آئی ءَ اے طویل جد ءُ جہد ءَ ما گندیں کہ یک طویل لانگ مارچے کتا، لانگ مارچ کوئٹہ ءَ چہ کراچی ءَ، پدا کراچی ءَ چہ اسلام آباد ءَ شتا۔ تو ایشی توکا ہما بیگواہیں مردمانی کہول یا آنی زالبول یا آنی چک ہوار بوتگاں کہ آئی طویل لانگ مارچ ءِ بہر جوڑ بوتگاں۔ تو بازیں رکاوٹ ارڈر ابید کہ استیں کراچی ءَ سر بوتگ، کراچی ءَ چہ اسلام آباد ءَ شتا۔ تو ماما قدیر کہ استیں آ جنیوا ہم شتا، امریکہ ہم شتا، بازیں ہیومن رائٹس ءِ سیمینار ءُ کانفرنس آئی ءَ بہر زرتا۔ تو ماما قدیر بلوچ ءِ اے خواہش بوتا، آئی ءَ کہ آ جنیوا تا لانگ مارچ بکن، بلے آئی خواہش پورا نہ بوتا۔ تو 2018 ءَ آ جنیوا ءَ تر ءُ تاب کتا ءُ آئی ءَ مسنگ پرسنز ءِ حوالہ اقوام متحدہ ءِ ذیل ادارہ کہ استاں، اودا ہم آئی ءَ بہر زرتا۔ تو آیا ماما قدیر کہ استیں، آئی ءِ وھدے کہ جند ءِ چک جلیل ریکی بیگواہ بوگ ءَ پد لاش دور دیگ بوتگ ات، تو ہمے جہد کہ استیں ہمدا چی بندات بوتگ ات و آئی ءِ عمر ءِ گڈی روچ ءَ داں برجاہ۔ تو ماما قدیر بلوچ ہما نام ایں کہ آئی ءَ یک سیاسی جہد ءُ جہدے گوں خاموشی ءَ کتا و آئی ءِ طویل جہد ءُ جہد کہ استیں داں کرناں برجاہ بوتا۔ تو آئی ءَ وتی ملازمت کہ استیں یک بینکے ءَ کتا، پرائیویٹ بینکے ءَ، چرشی ءَ پد ریٹائر بوگ ءَ پد وھدے کہ آئی ءِ بچ، آئی ءِ لاش دیما اتکا تو چرشی ءَ پد اے بہر ءِ حصہ جوڑ بوتا۔ و آ نہ صرف آئی ءَ جلیل ریکی ءِ بیگواہی و پدا آئی ءِ لاش اے نام ءَ جد ءُ جہد کتا، بلکیں آئی ءَ تیوگیں بلوچ راج ءِ مسنگ پرسنز ءِ نام ءَ یک تنظیمے بنائینتا و آئی ءَ جد ءُ جہد کتا۔ تو ماما قدیر کہ استیں آئی ءِ احتجاجی کیمپ ہر وھد ءَ برجاہ بوتا۔ آ سردی ءَ کراچی ءَ اتکا و گرمیں موسم ءَ کہ استیں گیشتریں وھد کوئٹہ ءَ گوازینتا۔ بلے اے سال ءَ ماما قدیر ءِ بیرانی ءَ پیسر ہم آئی جار جتا کہ مالی مشکلات سبب ءَ آ وتی کیمپ ءَ کوئٹہ ءَ چہ کراچی ءَ منتقل کت نہ کناں۔ تو ماما قدیر بلوچ جہد ءِ سرا گپ ءُ تران ءَ دیما بریں، مئے گوں لائن ءِ سرا ہمراہداری کنگ ءَ نرگس بلوچ صاحبہ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم میڈم۔ وعلیکم السلام۔ میڈم، تئی باز منتوار تو وھد کشتہ مراگش ءَ ہوار بوتگ ئے۔ میڈم، انچو کہ تو صحافت ءِ پڑ ءَ یک تئی مزنیں نامے، تو بلوچستان ءِ اے سیاسی جہد کہ استیں ایشی ءَ گندگ ءَ ئے۔ تو ماما قدیر بلوچ ءَ گوستگیں روچ ءَ بیران بوتگ ءَ، آئی ءَ طویل جد ءُ جہدے کتگ ءَ، بیگواہیں مردمانی یا مسنگ پرسنز نام ءَ آئی ءَ کیمپ ءِ سروکی کتگ کہ 6035 روچ ءَ گیش اے کیمپ برجاہ بوتگ۔ بنیادی طور ءَ ماما قدیر بلوچ کہ استیں، آئی ءِ اے سیاسی جد ءُ جہد ءَ یا آئی ءِ مسنگ پرسنز ءِ حوالہ ءَ جہد ءَ شما چون چارے؟ ماما قدیر ہما نام ایں جو بلوچستان ءِ تاریخ ءِ توکا امر بوتا۔ نوں آئی قدر ہما مردم زان کہ جو کم میں زیات بھی مارا شرم و حیا بیت، کم میں زیات بھی آئی توکا اگر کہ بالکل ایگری نہ کن اے چیزا جو مسنگ پرسن حوالے سے بیگ ایں یا بلوچستان حوالے سے بیگ ایں، پدا بھی منی خیالا ماما جدوجہد ءَ ہر یک سلام کنت۔ اور ماما کہ استے یک طویل جدوجہد کو، یک تاریخ رقم کو اور انتھک۔ من نہ سمجھی کہ اے مرحلہ توکا، اے معاملہ توکا آئی ذاتی جو نقصان بوتت، آ تو باز پشتا شو۔ آئی دیما جو یک چیزے ہستت، آئی کوئی، مطلب، آئی کوئی آرا کوئی نام دات نہ کنا کہ آئی واسطہ چے پیم کہ استے وت را وقف کو، نہ صرف کہ استے میں زالبولانی گوما اور کہ استے بلوچ راج گوما، بلوچ قوم گوما۔ ماما یک مارا پیغام دات کہ اگر کہ مارا، ما انو خبر کنگ ءَ، ما ہم ماما گوما کافی time as a journalist, as a صحافی ما پرسنلی ما گوشت کنا کہ ما آ رول پلے کرت نہ کرتا اور ما کہ استے 90% آپ ماما ساتھ دات نہ کرتا کہ آپ ما کہ میں گہارا زاگا میدان توکا داتا۔ لیکن بہرحال بحیثیت صحافی ما مختلف جاگہ ماما گوما گون بوتگوں۔ چاہے آ کیمپانی توکا بوتگاں، چاہے آ کراچی پریس کلب ءَ بوتگاں، چاہے کوئٹہ ءَ بوتگاں، چاہے حب ءَ بوتگاں، تو ماما یک بے مثال شخصیت ات۔ ماما بے مثال شخصیت ات۔ ماما قربانی کہ استے آ ہر چکا کوشش بکنم، لیکن بہرحال آ سنہرے حروف گوما لکھگ لائق ہے۔ تو ماما جی، جی۔ جی، ماما وتی زندگی ظاہر ہے موت ہر یک انسان کہ استے آئیگی ہے۔ اور ماما کہ استے یک طویل جدوجہد کو اور وتی زندگی ہمیں چیزیں واسطہ وقف کو اور ماما کہ استے اے نقصان آئی وفات ہے، یک مزن نقصان ہے، لیکن بہرحال ماما وتی ذمہ داری، جو آئی ذمہ داری آپ ہم نیست سکتی، ضرورت سے زیادہ پورا کو۔ تو میڈم، چونکہ ما گندے کہ 2009 وھدے کہ ماما ءِ ورنائیں بچ جلیل ریکی کہ استیں، آئی ءِ مسنگ بوگا پد آئی ءِ لاش دیما آت، تو چرشی ءَ پد ما گندے کہ ماما قدیر بلوچ صاحب کہ آئی توکا یک انچیں حوصلہ یے ات، تو آئی ءَ اے دوران ءَ جدوجہد اس کو بنا کو، وائس فار بلوچ مسنگ پرسن نام ءَ تنظیم دیما آتک، آئی ءَ تنظیم ءِ جو استیں سربراہی کو، مزنیں لانگ مارچ ہم کو، بلے ایشی ءَ اے تاثر ہچبر نہ دا کہ آئی ءِ چک جلیل ریکی ءِ لاش ءِ دست کپگ ءَ پد، آئی ءِ آوار جنگ، بیگواہ کنگ ءَ پد آئی جدوجہد است انت، بلکہ یک انچیں جہدے آئی ءَ بنا کو، انچو سما کپت، انچو لگے کہ آ تیوگیں بلوچ راج ءِ ہما خاندانانی گوما ہمکوپگیں یا شانہ بشانہ اوشتاتہ کہ آہانی مردم بیگواہ آں۔ تو شما چون سرپد بئے کہ تاریخ ایشی ءَ چون چاری، آیا ماما ءَ پد اے اسٹرگل چہ وڑا دیما رو؟ ماما ءَ وتی، یقیناً ماما ءَ وتی پشت ءَ کہ استیں وتی بے شمار شاگرد، بے شمار قوم ءِ ہما محبت کنوک، ماما ءَ یک بچکے، یک زہگے موت یا آرا شہید کنگ، بے دردی ءِ سرا آ صرف ماما ءِ مد نظر نہ ات۔ ماما کہ اگر ہم یک ماس پس ببوتیں تو آ ختم بوت تا ہمیں دکھ ءِ توکا، ہمیں غم ءِ توکا۔ بلے ماما ءَ کہ استے آرا وتی طاقت بنائیں اور آرا ماما ءَ کہ استے جو جدوجہد کو آئی توکا یک قافلہ شامل بوت۔ اور تو من نہ سمجھی کہ آ قافلہ ہنچو بھئی کہ آ ماما ءِ کاز ءَ دیما مباں۔ یقیناً ماما ءِ کاز باز دیما شتا، فرق ءِ گپ نیست، ہنو بھی باز دیما شتا۔ اور آئی توکا ما گندا وقت کہ کراچی پریس کلب بلکہ حب سے کہ استے کوئٹہ سے کہ بائی پیادگ آئے گئے تھا، بانک کریمہ ہم گون ات اور باقی میں دیگہ گوہار و زاگ ہم گون ات۔ ایک مزن قافلہ جو کراچی پریس کلب ءَ پدا اینڈ بو اور پدا ادا ایک تقریب بو، حامد میر بھی ات، ما ہم آئی توکا موجود اتاں، ہم واپسی حامد میر ءَ گولی لگت، ریزن I don't know. اور جو مئے حوالہ سے جو بھی بو آ ما آرا دیما نیارتا۔ لیکن منی نیمگا ما گندیں کہ ماما قدیر بلوچ ءَ یک طویل لانگ مارچ پاکستان تاریخ ءَ کتگا، اکتوبر 2013 کوئٹہ چہ لانگ مارچ شروع کتگا، پدا کراچی آت، کراچی ءَ چہ اسلام آباد ءَ، بالکل۔ اکتوبر، پدا آؤکیں سال 2014 فروری ءَ کہ استیں لانگ مارچ اختتام پذیر بو۔ تو شما چے سرپد بے کہ یک ہما لانگ مارچ ءَ ما مسنگ پرسنز کہ آنی مردم بیگواہی توکا لواحقین ہم دگہ مسنگ پرسنز آنی ہوار اتاں۔ تو دنیا، انٹرنیشنل دنیا چہ چشیں رد عملے پرچہ دیما نیات تاکہ ماما قدیر بلوچ کہ استیں آئی ءِ جہد ستا کنگ بوتیں یا توسیپ کنگ بوتیں، چونکہ یک طویل لانگ مارچ یا ما گندے کہ کوئٹہ کراچی، کراچی اسلام آباد۔ تو شما چے سرپد بے کہ عالمی دنیا یا انٹرنیشنل دنیا ایشی یک خاص میسجے شتا؟ اے ماما قدیر ءِ نام کہ استیں آ نوں تعارف ءِ محتاج نہ ایں۔ آئی ماما ءِ گپ کاز کہ استیں بین الاقوامی ملکی سطح ءَ تو خیر دوست دشمن ہر یکا کہ استیں یاد بئی اور ہمیشہ یاد بئی کہ ماما ءَ چے پیم کہ استیں وتی جدوجہد کو۔ اے جدوجہد، ماما ءِ جدوجہد ہنچو نہ ات کہ ماما ءِ یک آئی، ماما ءِ اگر من گنداں دگہ بھی بازیں تنظیم پدا چست بوتا تو آ بھی ماما ءِ یک رنگ اتاں۔ تو مسنگ پرسن ءِ حوالہ سے جو ماما ءِ کار کو صرف من ایشی کہ بلوچانی حوالہ سے نہ، بلکہ آ دنیا توکا اسٹڈی بوگا آئی سرا کہ ہر بلوچستان پیما دگہ ملکانی توکا بھی بازیں ظلم و ستم ہست ایں، اقلیتی طور سے یا اے پیمے کہ بلوچ قوم کہ ہست ایں، مطلب قومیت حوالہ سے یا اینی وے۔ تو ماما ءِ کہ استیں اے ذمہ داری پدا دیمے تنظیمانی سرا بھی بئی، جو ماما ءِ گوما ہوار بوتگاں اور ظاہر ہے کہ آئینی، نوں آئینی دست ءَ آ الم کہ آ وتی اے کاز ءَ دیما ببراں، تو ماما ءِ نام ہمیشہ دیما بئی اور بیتے۔ انٹرنیشنلی ماما ءِ کہ استیں ہر جاگہ کہ ما اگر یکے دو چار کانفرنس اٹینڈ کرتا، تو ماما ءِ بغیر مسنگ پرسن ءِ معاملہ لکھگی نہ بی، آئی ہسٹری لکھگی نہ بیت۔ باز باز منت واریں میڈم، تو اتکش مراگش ہوار بوتے۔ برادر چاروکاں، ماما قدیر بلوچ زند ءِ حوالہ سینئر صحافی تجزیہ کار نرگس بلوچ صاحبہ گپ تران کنگا۔ آئی گوشگ ہمیش کہ ماما قدیر ءَ یک تاریخی رقم کتا تو آئی یک طویل جدوجہدے کتا۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ ناما اے آرگنائزیشن تنظیم کہ جوڑ بوتا تو مروچی ہم ما گندگا ایں کیمپ برجاہ ایں، 6035 روچا، 40 روچا گیش گوستا اے کیمپ قائم ایں۔ تو اے درگتا وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرپرسن، چیئرمین نصراللہ بلوچ ہم گوشتا کہ اے کیمپ یا لاپتہ افراد کہ استاں، آہانی بازیابی حوالہ ءَ جدوجہد ءِ روح رواں ماما قدیر بلوچ ایں۔ تو ماما قدیر بلوچ ءَ ہم باز جاگہ گوشتا کہ سیاسی جماعت ہم گمشدگی حوالہ ءَ احتجاج کتا، بلے بیگواہیں مردمانی لواحقین کہ استاں، آہاں گیشتر ہمے تنظیم وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ سرا ریلائی کتا۔ ماما قدیر ءِ اے طویل تاریخی لانگ مارچ کہ پاکستان ءِ تاریخ ءَ ایشی یک جتائیں ارزشت و بستارے، تو آئی ءَ یک جتائیں تاریخی رقم کتا۔ تو 27 اکتوبر ءَ بندات بوتگیں لانگ مارچ ءَ کوئٹہ ءَ، وھدیکہ اسلام آباد ءَ سر بوتا تو آئی 4 ماہ سرجم بوتا، 28 فروری 2014 اودا آسر بوتا۔ تو ماما قدیر بلوچ، مروچی ہم ما گندیں کہ کیمپ اگاں قائم ایں تو آئی ءِ تہا ماما قدیر ہر مدام گیر آرگ بی، پرچا کہ ماما قدیر ءِ وتی یک جتائیں ارزشتے، مقامے، بستارے۔ تو ماما قدیر داں ہما وھدا برجاہ مانی بلوچ راج ءِ تہا وھدے کہ بیگواہیں مردمانی اے سلسلہ ختم نہ بیت۔ تو بلوچستان ءِ تہا یک مزنیں جیڑہ ئے، بلے جیڑہ ءِ گیش و گیوار کنگ ءِ ہاترا ہچ وڑیں ما گندیں کہ گامگیج زورگ نہ بوتا و بیگواہیں مردمانی کچ ءِ تہا مزنیں کساسے ءَ گیشی کنگ بوانی۔ و ہمے فیگر کہ استاں، آ وائس فار بلوچ مسنگ پرسنز داتگاں، آنی تعداد سک بازیں، ہمے وڑا حکومتی دستیں تعداد آ باز کم گندگ بوگا ایں۔ تو مڑا در چاروکاں ہمے دانکا مراگش وھد پاس ہلاس بوتن، الطاف بلوچ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔